المستمر في البارحة جاب اقتراح للناس أمس البارحة، حمى على بعض البشر حمى وآح ذي ذل نفسه والحقائق واضحة، من عاش بين الذل ما يلقى النجاح، بايفقد الواقع وهو من صالحه، وذي ما أصب بالسيف صابته الرماح، والحرب بدون تفكير ما هي ناجحة. يلي تخاف الليل أمسي للصباح، وذي ما يذوق التفل ذاق المالحة، من باح عرض الناس عرضه يستباح، ومن طاف بين الورد جاب الرايحة، عف الخلايق صون ما هم لك مباح، ولا القضاء يأتي بريحة نافحة، يا ذي جرحت الناس باتلقى الجراح، وما تنفع المجروح شاشة طايحة، الناس في ذا الوقت ماتوا بالمزاح، يا ذي جهلت الناس ما هي قارحة، الريح فيها الشر ما هو كالرياح، والفرق في هذا وهذا واضحة، يلي تحوصها وهي حولك فساح، قد ربما تلقى خسائر فادحة.